دوستو آئون ڪلهه جيڪو سو پنگري منهنجو وڃڻ ٿيو ڪنهن ڪم ڪار جي حساب سان ڪافي ٽائيم آئون پنگري ۾ هوس ۽ پنگري ۾ ڪجهه آواز ٻڌڻ ۾ آيو آئس جي موالين جي طرف کان ته هن وقت جيڪا پنگري ۾ آئس پئي هلي تنهن ۾ ملاوٽ آهي ۽ ٻه نمبري آهي ۽ مون کي اهو ٻڌڻ ۾ آيو ۽ آئون دوستن کي اهو چوان ٿو ۽ آئس جيڪي هلائن ٿا دوست جيڪي ڊيلر آهن سائين هي روزي آهي توهان جي ۽ روزي ۾ ٻه نمبري نه ڪريو ملاوٽ نه ڪريو ڇو ته روزي ۾ برڪت ڪان پوندي ۽ ائين نه ڪريو ۽ ٻئي نمبر ۾ ٻه نمبري يا ملاوٽ ۾ ضابطو آڻيندي پوليس پنگري جي پوليس کي به اهو سوچڻ کپي ته هنن جي به روزي آهي ڇو ته هي هفتو وٺن ٿا ۽ اسان جو قابل احترام ايس ايڇ او پنگريو ۽ ان کي به عرض آهي ته نا انصافي ۽ ٻه نمبري يا ملاوٽ ۽ ڇاجي ڪري جو موالي به پنهنجو حق ڏين ٿا ۽ انهن کي ملاوٽ آئس ملي اهو سٺو ڪونهي ڪو ڇو ته اڇو ڏيو ۽ اڇو وٺو ڇو ته اسان جي پوليس به هفتو وٺي ٿي پوء الائي ڪيترو به وٺي ٿي ۽ ناانصافين تي پوليس جو ڪم آهي اهو آئون عرض ايس ايچ اي صاحب کي به ڪندس سائين اها موالين جي طرف کان شڪايت ٿي چڪي آهي ته آئس جيڪو آهي سو ان ۾ ملاوٽ ٻه نمبري آهي ۽ توهان انهي تي قدم کڻو ۽ ڪنهن سان به ناانصافي نه ٿئي ڇو ته اڇو ڏيو اڇو وٺو ڇو توهان به هفتو وٺو ٿا انهي جي ڪري اهو آواز مون کي ڪلهه ساري فهرست ٻڌڻ ۾ پنگري ۾ آيو ته هاڻ آئس ۾ ٻه نمبري آهي موالين چيو ته هاڻ اسين جيتري اڳي پيندا هئاسين ڊبل ۾ پيون ٿا ته به اسان کي جيڪو سو اهو مزو نٿو اچي. ۽ انهي جي لاء جيڪي وڪڻڻ وارا دوست ڊيلر آهن انهن کي به گذارش آهي ته توهان جي روزي آهي ٻه نمبري نه ڪريو ملاوٽ نه ڪريو ۽ خاص ڪري پوليس پنگري جي ايس ايڇ او صاحب اسان جو قابل احترام ۽ انهي کي به منهنجو هي عرض آهي ته سائين توهان ان ناانصافي جي خلاف قدم کڻو ۽ ملاوٽ ٻه نمبري نه ڪرڻ ڏيو ڇو توهان کي هفتو ملي ٿو ۽ توهان جي به روزي آهي روزي ۾ ٻه نمبري هلي روزي ۾ ته روزي مان برڪت ويندي هلي بس اهي آواز ٻڌاسين وڌيڪ جيڪو سو الله خير ڪري سڀني ڏي ۽ دعاگو آهيون ته اهو مرض موذي مرض آهي جيڪو سو اهو ملڪ مان ختم ٿي وڃي ته بهتر آهي ۽ اهو جيڪو آئس آهي سو هائي ليول تي پهچي چڪو آهي ۽ احتجاج ڪريون پيا آواز اٿاريون پيا پر ڪير ٻڌڻ وارو ڪونهي ۽ الله هر ڪنهن کي سمجهائيندو مهرباني.